أنا هاي مرعني أنا سبعي كخايت ولنا أنا سبعي بالليل إخبار مسكن طرات ما تين خطر يا خبكولي هاي قرطوني تغلى الله حجي يا أخلوي أدنجيز إنغما ميلين ديت هنا دحانيو لبيز بلنا دحاني صبغ الله زيادة نقول لها جيزي اللو ونديو يا أبصلوتكم كأذكروا زم حواتي فلتر جير كل خي قصكي صبغ الله حبري هو فلتر جير يا thank you معلش لا تذكركني يا عتيا له كعل بيني سلزال زلة إبراهيم يا برهان حفتي thank you زيادة ودكت أدماوي إيو زي متساء سيطاناوي يس إدكا مهاب مالتي تسفى مغرات مالتي ودسب ميتو دبهالي لكا كاب إغزابير مزفلت رأيو إغزابير استفاليو سب يلا بهوت ميتي سلازي إغزابير زحك أحومي زم أحواتي سلازي زحاسكم حيسكم زقدفكم إغزابير حزو أب هيوتكم قدام النت بدحر إغزابير ك نفسهم أنا أب هيوتي بزح تماهيري أقدم نعيا بليصة نخالوات دمنيرة جن تقولي إيه نبزح مالتيو تقولي إيه جن شو عنتاي أب هيوت جن تاي مهيراتني هيوت نفسي كحلوالني نفسي تتعي نفسي انت حوي خمس خقبر زليلة كافتاني حاجز جميرة شعو نفسي كتغميرة على تزم حواتي سلازي يعللوا مسحواتكم تتعوتوا أجوهم عند عالم تبلي زلخي عالم يتازفلت عليخي يا سبب أسفل الجوال ونت وما خموتات تحت اللبزي وعلى ميزي آمين عدمنت عناني هابنا نغلاتنا عند غلا ونغيد اسكن نغيد هاي سكول نافيقنا يو هاي سكول أخ زابير مسكن برغاتي كم يمسكم welcome تايمو school life never come back so enjoy بلونا نيرم شو enjoy قنا يقبرنا يوم عارف زي ما تعال شعوتي enjoy تنافقتنا تمرتي ناي عدي ناي عدي yeah I don't know مالت ولا ملو أي هالخاسي ولا ملو أي هالخا ملو سلام ملو تعناقن نيرو ملو سلام انتعنا أبزغة ولا هالليكا زبلا عد ستة ملو سلام قنديلة سلام تزي بلو ودسب انتهلو ولا حانتي ترقم يبلو لك حانتي تعنا تزي بلو ودسب ترقم زي بلو جنزب هالليكا ازغاهم حاجوس بمان ما يمتسني حاجوسنا تريفيو كيدو بك تريفيو ممهر كماني واي كندي كبل ما مهارنا دا مجمرة عندنا كانوا شوية تماهير أنا صار شام نايكلي دحراي هاي سكول حالي فهاي سكول كا كل التتراي تماهيره ما تشعين عصراي دحريو هجمة وزينة هجمة جنن ويلكم زيادة فالسرة يا روزية حفتي دحانجنا جونا هذا اللي حاولنا بإسرائيل دغمتي بتيا بروفايل بس كل جزء داير الساعة نملس دخان عدنا تبل نملس دخان عدنا يا أبي بوتا أبي مالتي بوي بوتا موت مرتي يبلكن يا 7 كفل تمرتي يبلكن تلكاني اتس اوكي يبلين مالتي يا
هذا ده يمزح بزلو مسكين تنية معاري ويلكم زيادة عشرة كفلية مساي تمارنيرك أبي منيرو ممركا كنا عقل زلكي هاي حماك يكون زيادة أبا بحرتي حماك يكون تحفظ له عنده خاله وأبي هرمودو كني يا مبرو كروبل ديتنا حسابك جلازة تراي حسابي لا قالي سنة يعلم كوير الله بروحي كمان مشري زابير مسكين معري كمان مشري ودس ملاش ممر في الساعية دايركتر نيرديو ويلكم ممر في الساعية دي ممر قداي نا هيستر دي ممر قداي واحد نيرو ممر وي زقيبة يا ممر مانيل كم دخان شي نيرو ممر في الساعية ممر مانيل دخان شي ميرو مني ممر داويت ممر تسفالم ممر ميكيالة ممر حيلاب أيرسو عمني ممهراني أيرسو عمني مغنياتو صبق مذكر سلازي باللوم حماق يوم ظهر ممر مانيل دحاني وتيوم قالوا أسقن وي حمي دامو هاي سكول دينيرو يقول كتنا نيرو محمد تهررما أنا زدوهون أبزخ سايترا ما غير النازلو أبز سدت كمزي دهولات قلا كم دهون دون CNN ده هاي سكول دينيرو توبكي انت دونكي خا ده حنبلو حنت غلا زي قطعوها حنتي تابريد زي قطعوها قطقط ينبلوها بناي سايكل مشالو زي زحمم زي قوما قطقط ينبلونا ويكا ابصحي امبركيهم ابصحي إدنا خمزي ويكا حف كوف يعني تمرتهم مرسك ميلاندي يعني ايضا ملسو زكو عايز ملس قديتا يكونن كله لبنا خملس وي نفسنا أبي هاي لورد يا أخي زياس هاي ذكراني بوا قد طعم مالت اتزقبرو وزنبركو جيغان خينبر كلا جيزي السيو جيغان خينقبر كين دقما قن أين سمعني نحنها قولع نيرنا anyway tumbo نيرو هو tumbo school life never come back so enjoy it حقا يمكن مخلو anyway فتوها صحي ما أبصحيو تندينو تندينو سايا نو زيا قنص أنا زيا بيرو بزيتيوم ممهر حدا نيرو ممهر مانيل دبال بتعمي تشكر نيرو أبزيا جيرو بتري ناي زيا بيرو بزيا جيرو كم زيا ويكا بزغا تهرب بزي إدكا بزي قدي فامسي بزي ميلي لديو ميلي حاوي على ديو ميلي حاوي برو أي مت أزي بايد الله نا يلا نزابيري حلو وز حاونا يلا أي عطور anyway حما نحسب زي محواتي كم وخنريو خلنا لبي مشالو زي لب نسدلو لبي صغيح لبي
we love you ሚላ ሓወይ ሰብኣይ እንዲኻ ሕጂ ኸባ እንዳበልና ሞራል ሚል ጥራይ ደይኮነ ካልኦት ኣሕዋትና ኩሎም ዓልዝፍናን ሓውና ዝኾኑ ኩሎም ኣዋልድ ኣሕዋትና ኣወዳት ኣሕዋትና ከም ድላዮም ክኾኑ ንግደፎም እዚ ሚድያ ከምቲ ንስኹም ኣብዚ ትጽሕፉ ዘለኹም ከም ድላይኩም ከም ድዛረቡኻ ከም ድላዮም ፍንጥራቕ ይበሉ ዘም ኣሕዋተይ ጽባሕ ንግሆ በቲ ዲበት እግዚአብሔር ይሓተና ሓራይ እስኻ ንማንም ኣይትሕተተሉ ኣነ ንማንም ኣይሕተተሉ ስለዚ ማንም ክመጽእ ከሎ እዚ ቁርብተይ ድኽም ኢሉ ክመጸካ ከሎ ሓፍ ኣብሎ ሓፍ ዝወደቀ ኣልዕል ኢኻ ተብሎ መስተ ያ ማንም ከምሞ ንጹህ የለን ኣብዛ ዓለም ንጹህ የለን ኣነ ንጽህቲ ኮንኩን ማንም ክፈርድ መሰለ ይብለይ ካብኦም ስለዘይበልጥ ኣነ ከምዚኦም ክብል ኣይክእልኒ እንታይ ዳ ክብል ክእል በታ ዘላትና ዓቕሚ ኣጆኻ ኣነ እንኮ ከማኸ ኣጆኻ ብሎ ምክንያቱ ሓቦ ተስፋ ካልኣይ ጽቡቕ ብምዝራበይ ንዓየ ዘትርፍ እምበር ንማንም ኣነ ንዓይ ብምትራፈይ ካነ ተሓወይ እንተ ደኣ ትሪፈዮ ካብ ዝበልጽ የለን ግን ደፊኤ ኣብ ዘይድልዮ ዕላማ እንተ ደኣ እትየዮ ዘይወፅእ ጣዕሳ ኣብ ዘሎ ንዘለኣለም ሕልናኻ ክኸሰካ እዩ ዝነብር መሲልና ኢና ኣብዚ ንዛረብ እምበር ጥዑይ ድቃስ ኣይንድቅስን ኢና ኣይክንድቅስን ኢና እውን ምክንያቱ ጽቡቕ ስለ ዘይገበርካ ማለት እዩ ስለዚ እታ ዘላትካ ዓቕሚ ጽብቕቲ ተዛረበላ እዚኣ መልሓስ እዛ ክፍእቲ መልሓስ እዚኣ ዓጽሚ የብላ ግን ዓጽሚ ስብር ተብል ብሓቂ ሞራልካ ሕምሽሽ ተብል ስለዚ ኣብ ጽቡቕ ተጠቀምሉ ዘማሕዋተይ ትዘርኡኹም ኣብ ጽቡቕ ዝርኡዎ እሞ በቂሉ ፈሪዩ ዓንቢቡ ምስ ረኣኹሞ ፍረ ናይ ዘርኡኹም ክትበልዑ ኢኹም ክትዓጽዱ ኢኹም ክትሓፍሱ ኢኹም ስለዚ ዘማሕዋተይ ጽባሕ ንግሆ እንታይ ትገጥመና ኣይንፈልጥን ኢና ናይ ጽባሕ ከማንሲ ደቂስና ንሓድር ዲና ኣይንሓድርን ኣይንፈልጣን ናይ ሰከንድ ሰባት ኢና ኢላ ኣነ ኣብዚኣ ክመውት ክላ ኣብዛ ቅድሜኹም ዝሓስኩላይ ብለይ እዛ ነብሰያ ትዝሃባ ነዛ ትንፋስ እዚኣ ኣብዚ ድላይ ሰዓት ክወስዳ ክእል ግን ክሳብታ ሰዓት እቲኣ ኣነ እንታይ ኮይኑ ክርከብ እየ ዝደልብ ቅድሚ ኣምላኽ ወላ ሓንቲ ዘይብለይ ከምታ ዝፈጠራ ነብሰይ ከምኣ ዘዳሎ ኩሉ ክትከውን እምበርታይ ገድሽ እንዳ ኣብዚ መንደዕ ሒዝኒ እዩ ዘይፃረፍ ነቶም ድፃረፉኒ ደይዋርዶም ነቶም ዘዋርዱኒ ግን ኣነ ከምኡ ስለ ዝበሉኒ ጸጋይ ይውስኽ እምበር ኣይጎድለንን ግን ንዓይ ከዓ ዘሐጉሰኒ ጸጋይ ከም ዝውስኽ ዝገብሮ እንዳፀረፉኒ ዘይምምላሰይ እንዳሓደርኩ ይሕጎስ በቃ በጥ ኢለ ይድቅስ ሕማቅ ቃል ኣይወፀንያ ሕልና ይወጋእንኒ ቅስንቲ እየ ስለዚ እቲ ዘርእናተይ ኣብ ጽቡቕ ክዞርእ ኣብ ጽቡቕ ክውዕል እየ ዝደሊ ስለዚ ዘማሕዋተይ ጽቡቕ ጥራይ ተዛረቡ እንታይ ገድሽኩም ንመን ክሕሾ ግን እንታ ኩሉ ሕዝዋ ንመን ክሕሾ ንዓኻ ስለዚ ፕሊስ ዘማሕዋተይ ኣጆኹም እግዚአብሔር ምሳኹም ይኹን ኣጆኹም ዋይ ብዙሕ ተዛሪበ ዋላታ ነፍስስ ትነግረካ ኣሰልቸኩም ዶ ሕቶቱ ሕጂ ሕቶቱ حتى good night sweetheart good night زياداي بروح لي تكبر لكي يا راهو حفتي يا بالكان بحكي وا يا رسترون مام ثانك يو زيادة يو تو معي يا حداتو بروح كندي تريفن فاكا 8 شح تريفن بروحي 8 شح تريف الله دسي لكارو هو اسرح ودي متي حفت شرقت حفتي وزياده يذكرك يا ساعه 9 ودي حد خابزي امس حواتي قال ناي ميل حوي حق ضربه دس يبلنن كنا ياسون كابزي كمرعو دلي يجنو تمرعو بروخ مرعى قبرلك oh I love you too Ziandai thank you أتمنى أبقى King why are you so cute because you are cute not cozy there ሜሪ ጓሌን ሓፍተይ እግዚአብሔር ይመስገን ጽቡቅ ኣሎ ዝያዳይ
أملاك مسكن أملاك مسكن ملسلنا باحتنا جنة إيش انت يا بروخ يوزر حوير أخوان مو عير أخوان نتكوسي ده اللي هفتي كينجي شكر ويلكم معري ويلكم How old are you با مش هي تو الكنا مسالي تحفتي تقم يبلون I'm 33 سلاسان سلستن غيرنا سلاسان 4 غيران لكم رختي زي كون ايو كحتكي انتي زي كوني كمر عاوك دوغني انا هاي مرعني انا بروخي اتي اسمي رياها كبرتي هابكا زابير خوركا انتي امنين ويلكم معري سبعي كخايت ولنا أنا سبعي بالله እግዚአብሔር ይመስገን ካብዛ ኩላ ኣፍልባ ክንድገለ ትኸውን ዓዱ خلاص ከመይ ኢልኪ ማሪና ሓይስኪ ኩሎም ኣሕዋትና እንዲም ብሩኸ ኩሎም ኣሕዋትና ኣብ ፍቕሪ በፂሕካ ኩሎም ኣሕዋትና እዮም እሺ ገሊኡ ስገር እየገኑ ጥራይልኩም إيش سكارفيسي حراي سلامكم يبزحكم على سلام مساهم حجز متزلهم أوار كل بحوي نعاهم تمثل دلي بروخات What makes you happy? Oh, first of all, my God is with me, so it makes me happy. Second of all, my beloved children. My beloved children. Third, I am healthy. Thank to God. So, thank you, my dear. You asked me the good question. Thank you. I hope I answered the right question. How about my English? Welcome, Ziyadai. Welcome. Thank you, Masalite. Meliselki. Amen, my country love. Thank you, Ziyadai. Oh, no. Have to share good half time. Take campus. No. No. You are for package. Oh, so do you. Amanda بحفتي thank you زيادة أبي الله جنتي أبجز له برخي أدي جنت أبيت ودي زودي بروخ Oh Fortuna حفتي Xavier مسجن سناي thank you for you ask me my دكاي thank you زيادة thank you ماما جنت أبيت زمدكاي تيم ماما تبلز لكم كبرهابكم عدة تراس عباب زي قدس عدة ترى خوينا عدة ولاديت كوينة so ماما تبلنا كلهم دس بلاني كبرت تعدلوا بخبرات بلاي زي محواتي miss you مامي I miss you too زيادة برخودي English كنايت سلا أخوان let's continue with the English though speak English oh thank you Scarface ناتكم وسيدة كبر متى نفسيو by the way كبرات كبركم تقولوا تي حسر متى نفس حسرك يبهال زي مثلا ولدنا حقيقة ربشال thank you ناتي oh thank you زيادة سسو حفتيكم ونسخ زيادة كمان نمكن نبلغ لنا مورال نخنهب لنا ينبر مورال حبو ناي هاجر يلكي شو ودن برات قبلي بدي قرات قبلي دبحلا لبي
I like your oh thank you زيادة thank you thank you لستي thank you زيادة ناتكم وسيدة كل ناتكم بروخات بزعوا ناتي تراي تزارب حراي ناي مشترين لهم ناتي باي باي أمو تيوب حفتي أجري أي تجنقي تلاقي تجنق زابير مساخيخون تسفاي تغرزي thank you كرني زابير مساخيخون حراي أي تجنق تراي أي تجنقي كلاي بغيات صبغي بغيات مزموري بغيات صلوتي سلازي ناب እግዚአብሔር መሳል ዝሆነ ጸሎት بغيات እንተዳ تحويسو زبلت هيابي زخون مالتي سو بغياتكي ناب እግዚአብሔር يكون زحفتي أجوخي أي تتشنقي شي زحفتي معري እግዚአብሔር كام سخ يكون ጸሎት مبرهان أي فلك زحفتي أجوخم بغياتكم نأملاخ قبرود أمبر نمان لما يكون يا لو هنت حدا جيزي خبكيكم خل شجر ودكات مهر مقداتي I know مهر سساقهم كتلوات خلا I know ودكاتنا حوخا ودكاتنا حفتغا ريخا تفك تخل لواه سلزهونكا لواه لبونا سلز عدلكم so it's okay مبكاي اتزبلت هيابي حرك حوخا ببغيات تقلصلو تدهاليخا حزينكا مسؤو اتزبلت هياب تهبولها مالتي حرك نبعت اتزبلت هيابي أملاخ نتمزن السحكو بتنبعاتهم يزغبولو سلازي صبغي ግን ንምንታይ ኢልና ነቕርቦ እቲ ኣቀራርባ እዩ ዝፈላለ እምበር ኣጀኹም ዘመሓዋተይ ዕረፍቲ ዘይትወስዲ ክዕርፍ ኢለ ድየ ብሩኸ ክዕርፍ ተደልየ ኣዕርፍ እንደ በዓለይሲ ዮርያ ሓፍተይ ዌልካም ዝያዳይ ዌልካም أرسي ناتكوسيدة زيادة ناتكوسيدة حيال سعال حزات لله كدك اسكالله سؤال تسألني تدك اسم في الله I love you too زيادة I love you I love you too قالك فتوى معتي يا شو تبلك دي مادام زيادة أجوهي ولا دمتي كويس غيره قال لي واتني أسمع لنا I believe Jesus thank you زيادة زابير يباركه واي أورنج ده عندي جزء بله عندي جزء ستي كل جزء أفليه تجازا كل عتينا يقول فليتي أنا إذا حجزلا فليتي إرمي حوي زابير مسكن زيادة فتوى حوي قاب سلام متها هميك أنيها كل سلام دي قاب سلام جناحكم كلاتكم قاب سلام قام متأهم تبصلهم قال لا أنا منتهي قال قالت لما عدي سلامكم يبزح أتقل ما ده هارسيتكم من حدي جنجبل ستي معار غير ستي وبزح ستي ولا شربو حلف حليف نشربو ستي ناي برتعو كنت حالي حجي تحايش تمنيتي حفتي congratulations نكو حقوسك زيادة نكو حقوسك بلواس نزات صبقت حفتي نكو حقوسك بلوا أبي اللي غناي نكو حقوسك بلوا قدامي تجني غنيرا مكينة شركتها توصي لاسي فريحة نيرا so congratulations darling
ኮንግራ ቴንኪዩ አበባይ ማዕረይ ቴንኪዩ ክላትኩም ቴንኪዩ ሓቦ ሞራል ኣብዚኹም ትመሃሩ ኮንግራ ብለዋ ናታ ዓወት ናትና ዓወት እዩ ብሓቂ ተሓቂ በቲ ሓቂ ተላእኸይድና ማለት እዩ ሲንግል ኣይኮንኩም ብሮ ሓወይ ሲንግል ኣይኮንኩን ቴንኪዩ ኣይኮንኩን በዓል ተሓዳሪ ምስ ደቀይ እግዚአብሔር ይመስገን ያ ኩላትኩም ቴንኪዩ ኮንግራቹሌሽን ኢልኩም ኣነ ዝሓፍተይ ቴንኪዩ ኣነ ሓሊፈ ቀደም ሓሊፈ ጽቡቅ ይሃብኩም ብሮኻት ጽቡቅ ይሃብኩም ቴንኪዩ ኮንግራ ቴንኪዩ ኩላትኩም ነፍሩ ወዲ መለይ ሓወይ ደሓን ዲኻ ኣምላኽ መስገን ጽቡቅ ኣለኹ ዝያዳይ ዕብራ እንዳ ይኸይድ ይመፅእ እንታይ ፀገም ኣለዎ ጥዕና ይወሳኒ ክልተ ሰሙን ሓሚመ ሰዓል እያ እኮ ሰዓል ሕስምቲ እኮ እያ እዋ ሴዛ ጥራይ ደምፅእ ቴንክ ዩ ይስሐቅ ሓወይ ቴንክ ዩ ዜር ኣጆኻ ትበልካ ዲ ማርያም Oh, thank you, King Pin. Thank you, Broktahat. Brokhawi. Thank you. God bless you. Not consider Mare. So I'm some game. Humadu. You my bro. Humadu. إيش تمنيتي Mare. حقوس كيف زحيو. كم ما يسليهم زيادة. أجوخ برتعي. نقدميت. قصلي ابزلا علي صحك እግዚአብሔር زحفتي اجو حراي نفعتي انبسا اند ثانك يو حقوسك ስለዘካፈልክና ብረክት ሓፍተይ እግዚአብሔር حقوسك ይካፈሉ ሁሉ ጊዜ ورن ሁሉ ሰላምኩም ይብዛሕ ብረኻተይ ዌልካም اوكي برو مين سلامكم يبزع بروحات ويلكم كنا تكتر دو انا ده حيزك غدي اوه وشي حافت شرقت يا حافتي شو ماري بروح ليت زيادة نياكم ليت قبرلكي بط ولي Thank you, Queenie. Oh, بسمع. أنا عباية طرات متين خطر دبلاني زت عبليات ولا نير حدثي زت عبلية قدي واه. Oh, بسمع. تنفاسنا زابير يزحزن نمبر ود ما نمسبا يحزلاني. واه. الله يسكت سحق كيف زحية زيادة. سحكي فلفلو يوحى زيادة thank you welcome سلامكم يبزع love you I love you too زيادة I love you